گوادر ءِ زالبولاں نوکیں راجدپترے نقش کتگ۔ گوادر ءِ زالبولاں ہزارانی کچ ءَ مولانا ہدایت الرحمان ءِ پلہ مرزی ءَ روانکے کشتگ۔ گوادر کو حق دو تحریک ءِ ننداک ءَ مروچی 15 روچ سرجم بوتگ۔ زہرشانی ننداک ءِ 15 روچ ءَ زالبولاں بلوچستان ءِ تاریخ ءِ مستریں روانک کشتگ۔ بلوچستان اسمبلی اپوزیشن لیڈر ملک سکندر ایڈووکیٹ ءَ گوشتگ کہ بلوچستان در آئینی ءُ در قانونی درچ ءَ چہ ریکوڈک ءَ زبہر کنگ بوتگ۔ ریکوڈک بلوچستان ءِ معیشت ءِ سرین ءِ ہڈ ءِ وڑ ءَ انت۔ ریکوڈک ءِ بابت ءَ بنجاہی سرکار ہرچ فیصلہ ءَ کنگ ءَ انت، بلوچستان ءِ مہلوک سہی ءُ سرپد کنگ بہ بیت۔ بلوچستان ءِ مہلوک ءَ ابید رضامندی ءَ ہچ قول بند ءَ قبول نہ انت۔ الیکشن کمیشن ءَ گوشتگ، اگاں بہتام ثابت بوتاں گڑا این اے 133 ءِ ضمنی گچین کاریاں مہتل دارگ باں۔ اگاں معاملہ گچین کاریاں پد شت گڑا امیدوار نااہل قرار دیگ بیت۔ سیالداریں محکمہانی رپورٹاں اگاں ووٹانی بہا ءُ زور ثابت بوت گڑا کاروائی کنگ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر راہشون نیئر بخاری ءَ گوشتگ کہ تحریک انصاف مدام یوٹرن زرتگ ءُ وعدہ خلافی کتگ۔ سندھ ءِ مہلوک ءَ چہ لوگ ءَ کشگ بوگ ءَ انت۔ ما ملک ءِ گران بھائی ءِ ہلاف ءَ مدام توار چست کتگ۔ ابید پیپلز پارٹی ءُ اے این پی ءَ پی ڈی ایم ناسرجمیں، پیپلز پارٹی ءَ اپوزیشن اتحاد ءِ پلہ نہ داتگ۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال خان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ نپانی ہاترا مائنس ون فارمولا قبول کتگ۔ مروچی ہم ما سرکار ءِ بہر آں، صوبہ ءِ نپانی ہاترا مدام قربانی داتگ۔ منی واہش کہ بلوچستان دیمروئی ءِ عمل اوشت ءِ آماچ مہ بیت۔ گوادر حق دو تحریک ءِ پلہ مرزی ءَ ڈمپر اینڈ ڈرائیور مالکان ایسوسی ایشن ءِ نیمگ ءَ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ ہواریں ڈمپر گاڑی ڈھور گھٹی ءَ بگر داں وائی چوک ءَ سر بوتگ انت۔ ڈمپر مالکان ایسوسی ایشن ءِ نیمگ ءَ جار جنگ بوتگ کہ 2 روچ ءَ داں سی پیک منصوبہانی واستہ سپلائی دارگ بیت۔ ایف بی آر ءِ نیمگ ءَ موبائل فون کال ءِ سرا ٹیکس ہلاس کنگ ءِ سندھ ہائی کورٹ ءِ فیصلہ سپریم کورٹ ءَ چیلنج۔ ایف بی آر ءَ جم داتگیں درخواست ءَ وتی موقف ءَ گوشتگ کہ موبائل فون کال ءِ 5 منٹ ءَ پد 75 پیسہ فیڈرل ایکسائز ڈیوٹی قانون ءِ رد ءَ انت۔ سندھ ہائی کورٹ ءِ 18 اکتوبر ءِ فیصلہ کالعدم قرار دیگ بہ بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ داں وہدے کہ کرپشن ہراب گوشگ نہ بیت، ملک دیمروئی نہ کاں۔ ملک ءَ میرٹ ءِ نظام المی ایں۔ کرپشن چاگرد ءَ تباہ کاں، ابید اخلاقیات ءَ ہچ چاگرد دیمروئی نہ کاں۔ لاہور ءَ یک مراگشے برجم دارگ بوتگ، مراگش ءَ سپریم کورٹ ءِ ججز لوٹائینگ بوتگ ءُ مراگش ءَ یک انچیں مردمے ہم گشتانک داتگ کہ آئی ءَ ملک ءِ زر دزی کتگ ءُ چہ ملک ءَ جستگ۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کورونا ءِ نوکیں قسم باز ہترناکیں، آؤکیں 3 ہفتگ مئے باز ارزشت داراں۔ کورونا ویرینٹ ءِ گرودار کنگ ءِ واستہ باز جہد کنگ ءَ ایں۔ کورونا ءِ رکگ ءِ واستہ راہ ویکسینیشن ایں۔ تنیگت ءَ 5 کروڑ مردم ءَ ویکسینیشن جنگ بوتگ۔ کوئٹہ ءِ ینگ ڈاکٹرانی یک رندے پدا آپریشن تھیٹرز ءُ او پی ڈیز ءِ بائیکاٹ کنگ ءِ جار۔ ریڈ زون ءَ ینگ ڈاکٹرز دزگیری ءَ پد ڈاکٹراں او پی ڈیز ءِ بائیکاٹ کتگ۔ ینگ ڈاکٹرانی گوشگی داں وہدے مئے دزگیریں ہمراہ یلہ کنگ نہ باں، آپریشن تھیٹرز ءُ او پی ڈیز ءَ ہوار ایمرجنسی سروسز ہم بند کنگ باں۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ آمید گس ءَ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءِ آڈیو ٹیپ ءِ پٹ ءُ پول ءِ واستہ کمیشن جوڑ کنگ ءِ درخواست گوشدارگ ءِ قابل قرار داتگ۔ سیالداریں اٹارنی جنرل آف پاکستان ءَ چہ کمک طلب کتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءِ آڈیو ٹیپ ءَ آمید گس ءَ کم شرف کتگ۔ عدلیہ ءِ وت واکی ءِ تحفظ ءِ واستہ اے گپ ءِ گیشینگ المی ایں کہ ثاقب نثار ءِ آڈیو اصلی انت یا جعلی انت۔ مسلم لیگ نون ءِ سروک ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ I am F ءِ گوشگ ءِ سرا منی بجٹ ءِ آرگ ءَ منی گپ راست بوتگ۔ گوں راج ءَ پارلیمنٹ ءَ دروگ بندگ بوتگ، راج ءِ نپانی تحفظ ءَ سرکار ءَ ردیں کردار ادا کتگ۔ کراچی ءِ نیشنل ہائی وے ءُ سپر ہائی وے ءِ سر دو جتائیں ٹریفک ویل، سئے مردم بیران، 34 مردم ٹپی۔ ٹپیانی تہا بس ڈرائیور ءَ ہوار سئے مردمانی جاور نگیگ اَنت۔ نیشنل ہائی وے ءِ سرا لانڈی بچہ جیل ءَ چہ نزیک ءَ بس ءُ کوسٹر ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ سئے مردم بیران ءُ سئے ٹپی بوتگ۔ ریسکیو حکام ءِ ردا ویل آماچ بوتگیں کوسٹر وین نجی کمپنی ملازماں کارا برگ ءَ بوتگ۔ کرونا وائرس ءِ سبب ءَ تیوگیں ملک ءَ نو مردم بیران، چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 28718 ءَ سر بوتگ۔ کرونا وائرس ءِ سبب ءَ پاکستان ءَ 12,84,365 مردم اثرمند، بلوچستان ءَ 33,479 نوکیں کیس رپورٹ۔